حدا أملاخ بزخنا بسم أبن ولدن منفس قدسن بحكي أمينا بجا كل عالم كنون كل عالم زدحنا ناي مدهاني عالم كريستوس حمامون موتون زنقر بعلة سولوس زنبابن زتسلن درسان ازئيو برغت السقلتون موتون مس كلنا هزبه كريستيان نزل عالم يخون آمين. أيهود نقويتا إيسوس بتا عامت اتئا ليك أكهانا تشيمون زنبرانك أيافا حمقو نابزخونا نابهانا أقديما مصدو أيافا دما اتيني ليك أنا كهاناتن نفريساويانن مغري زهابهم إيو كلهم اتهم هزبي نمغري مستأكبون حد حدهم إذا سوا إيزي إنه بزح تأمرات يقبر ألو كمزي سقيلنا أنت حدقنا يو كلو كأمن اللو إيو سبرو ميدما متيوم نعانان هزبنان هاقرنان كوسدون أيوم تبها هالو كيافا دما نسخاتكم سي اتمخرو أيتفلتون إخوم إذا غلو هزبي كابزت أفق حدا سوا يقتل حشنا بلوم نزيز بلدما بتا عمت اتئا بعل عبرن ليك أكهاناتن سلازنا برأي ينبر كابلبو أيكونن انتاي دا قويتا إيسوس ما انت كل هزب كماوت سلازلوو ما انت هزبت رايزي كونا نتوم مستبتن ولد اكزي آبهر بحادا خمز اكوام تنبيا كابتا ساعتي أجميروم كساب اتهازموت اللعالة عرب نقويتا إيسوس كقتلوو تماخرو كواسدو خلو دما كابتي أتاخلت وتهجميرو كساب بيتهانا شوعات جزي أمدر ودغا أيهود جنا بلح شنكار مرقاس نعام كمزبسم أيفلت أنمو بموداقو أبكن دحازينهم دتنسقو بأنتارو توم بوغن قدميتن دحريتن زنبرو 340 جزي بأقروم رقاtsو أيهود كأن قويتا إيسوس كل جزي كقتلو يدليوس لزنبرو فتسيمو يموت إلهم نسب ناموت بزبط صاحب برتع مهارمتي 19 جزي سركو سارو زبطو نقويتا إيسوس بتي 19 مهارمتي كم زي موتا مسرا أيوو 32 جزي قلات مدما وقعو اتهم قلات مدما بتي نسقاو زقرارت برتع مهارمتن صنوع مأسرتن عزيوم تسحقيو نعاف لبي قويتا إيسوس دما مستمو يكبدو 25 جزي وقعو متمايو خا حق إيو سيطان اكوا موالة أمو مسفتسما فتسيمو خمزت أما يفلتو كيفتاتنو نابقو قريبو أنا نسخان تأمين ألنا مو وديك زي أبيهر انتخوين كاس نزن آمان زيين انجيرا يخونا إلكا أزز بلو قويتها إيسوس كا سابزدحن بانجيرات راي كمزي كونا صحف إيو إلو ملسلو انتاي دا كاب اكزي أبيهر بزوت سقال إيو إلو نسيت أنسعارو ملأختي خاقلقلو متو قدوس اكزي أبيهر بتسألائي زي سنف أسناف إيو إنابلو أمسغنوو داقيمو دما قويتها إيسوس بتي قدنا كخيدن كلو مستأمية فرعون بلس دليا بزيكها قوتلي فرس لزير خبلا زالعالم أباقي فرعي الرغب إلو رقما شعوك التفانا غتت دك مزامرتو خا كمي إلاك التفانا غتت إلوم تقرمو نسو نحمشت شح حزبي بحمشت انجران كلتا عسان نأربعة شح حزب دما بشوعات انجران حدا عسان زتقبك خونن كالو نعنا كابت ميت سقان نفس مئنت خدحننا عابتي سابزغونا اللقزي مئنتانات أمية هم بأركس عابتنايك قدم نقرنا نملس اتي نحمومان بهاليو زحويوم لب قويتا إيسوس عاف لبو مستمي كبدو مزبطو عاف سبنتو كم زمكخ شمعة مخخة داقيمو خا حلقا ميتي ماتيو ودي أزيو حميمو عبيت حمومان دكيسو ألومو قويتا يرهرها اللي إلو لمنو قويتا إيسوس دما إنه أنا ماتيك دحنو إيه بلو اتمسفن دما وديك دحن دا بقالك أززنبر عبيتك تأتوز قبأك ايكونن أناون مكونن يه زغازؤم وتهدرات علوني نتي أبزلو كيد إبلو يخيد نتي كالايون عا إبلو يمتص
ነቲ ግልያይ ከም ዝግበር እብሎ ከምኡ ይገብር ኢሉ መለሰሉ። ጎይታ ኢየሱስ ድማ ነዚ ምስ ሰምዐ ተገሪሙ ነቶም ዝስዕብዎ ሰባት ከምዚ ይበሎም፣ ኣብ ኩሉ እስራኤል ከም ዝበለ ኣማኒ ከም ዘይረኸብኩ ብሓቂ እብለኩም ኣለኹ። እንተኾነ ብዙሓት ሰባት ብስመይ ኣሚኖም ካብ ምስራቕን ምዕራብን ክመጹ እዮም። ኣብ መንግሥተ ሰማያት ድማ ምስ ኣብርሃምን ይስሐቅን ያዕቆብን ክቕመጡ እዮም። ነቶም ደቂ መንግሥቲ ግና ኣብቲ ብኽያትን ምሕርቃም ኣስናንን ዘለዎ ክድርብይዎም እዮም። ብሕልናኡ ንወዱ ኣድሒኑ ነቲ ሓለቓ ሚእቲ ኪድ ከም ሃይማኖትካ ይኹነልካ በሎ። እቲ መስፍን ናብ ቤቱ ምስ ተመልሰ ወዱ ሓዊኡ ረኸቦ። ኣይሁድ ግና ነቲ ብሕልናኡ ዝፍውስ ኣምላኽ ኣፍ ልቡን ከብዱን ዘበጥዎ። ከምኡ ድማ ከነዓናዊት ሰበይቲ እናጨርሐት መጺኣ ጎይታይ ወዲ ዳዊት ንጓለይ ክፉእ ጋኔን ሒዙ የዕብዳ ኣሎ እሞ ረሃረሃለይ በለቶ። ጎይታ ኢየሱስ ከዓ እንጌራ ውሉዳ ልዕልካ ንኽላባት ማህብ ኣይግባእን እዩ በላ። እታ ሰበይቲ እውን እወ ጎይታይ ኣኽላባት እምበር ካብ ማኣዲ ጎየቶም ዝወደቐ ርፍራፍ ይበልዑ እዮም በለቶ። ብሕልናኡ ኣዚዙ ከዓ ነቲ ጋኔን ካብ ጓል ኣውፅኦ። ጎይታ ኢየሱስ ድማ ስለ እምነትኪ እቲ ጋኔን ካብ ጓልኪ ወፂኡ እሞ ኪዲ በላ። ናብ ቤታ ምስ ተመልሰት ከዓ እቲ ጋኔን ካብ ጓላ ወፂኡ እታ ቆልዓ ሓውያ ክዳና ተኸዲና ኣብ ዓራታ ተቐሚጣ ረኸበታ። ኣይሁድ ግና ኣፍ ልቡን ከብዱን ልቡን ዘበጥዎ። ነቶም ለምፂ ዝሓዞም 10 ሰባት ብሕልናኡ ኣዚዙ ኣንጽሖም። ከመይ ሕያዋይ ጎይታ ኢየሱስ ካብ ሰናይ መዝገብ ልቡ ነታ ሰናይ ነገር የውፅኣ። እቲ ከምዚ ዓይነት ርህራሄ ዘለዎ ልቡ ግና መከራ ተቐበለ። ከም ሽምዓ መኸኸ። ብምርጋፅን ብማህረምትን ኩሎም ናይ ውሽጢ ኣካላቱ ተሰቃዩ። ስለዚ እዚ ተኣምራትን ስቅያትን ዝናቱ እዩ። ናይ መለኮትን ናይ ተስብእትን ቃላት ድማ ናይ ሓደ ክርስቶስ ጥራይ እዮም። ድሕሪ ተዋህዶ ንሓደ ክርስቶስ ኣብ ክልተ ህላዌ ክልተ ኣካላት ክልተ ኣምሳል ክልተ ፍቓድ ክልተ ክፍሊ ክልተ ግብሪ ኢልና ኣይንኸፍሎም። እንታይ ደኣ ናይ ተስብእትን መለኮትን ግብሪ ሓደ እዩ። ነቲ ኣብ ኣድግን ገልገላን ብትሕትና ተወጢሑ ዝተረኣየ ጎይታ ኢየሱስ ንማሓኻኩልቱ 80 ግዜ ዘበጥዎ ኣለዉ። ጎይታ ኢየሱስ ጥፍኣት ሰብ ኣይደልን እዩ እሞ ከም ሓርበኛታት ኣብ ኣፍራስን ሰረግላታትን ተቐምጣ ኣይኮነን። ያዕቆብን ዮሃንስን ጎይታ ኤልያስ እሳት ካብ ሰማይ ኣውሪዱ ከም ዘጥፍኦም ንስኻ ድማ ንሰብ ሰማርያ ካብ ሰማይ እሳት ኣውሪድካ ኣጥፍኣዮም ምስ በልዎ ጎይታ ንያዕቆብን ዮሃንስን ዓቕምኹም ዶ ኣይትፈልጡን ኢኹም? ወዲ ሰብ ከድሓን እምበር ሰብ ከጥፍእ ኣይመፀን እሞ ኣይከጥፍኦምን እየ ይበሎም። ኣብ ልዕሊ እታ ኣድግን ገልገላን ብምውጣሑ ንሱ ሰላማዊ ከም ዝኾነ ወርሓት እውን ወርሓት ሰላም ከም ዝኾነ ተጋህደ። ካብ ኢድ ጸላእቱ ኣይሁድ ከም ዘይምልጥ ብኢዶም ከም ዝመውት ድማ ተፈልጠ። ነቶም ባሕሪ ዮርዳኖስ ዝፈርሆም ኣእጋር ጎይታ ኢየሱስ 47 ግዜ ዝወቕዕዎ ኣለዉ። ኣእጋር ጎይታ ኣብ ጫፍ ባሕሪ ዮርዳኖስ ምስ በጽሑ ባሕሪ ዮርዳኖስ 40 ዓመት ዝኣክል እንድሕሪት ተመሊሱ ሃደመ። በቶም እሳታውያን ዝኾኑ ኣእጋሩ ድማ ብሓዊ ከም ዘፍልሕዎ ማይ ውዑይ ኮነ። በቶም ሓያላን ኣእጋሩ ክልተ ዝነበረ ባሕሪ ዮርዳኖስ ሓደ ኾነ። ዓሳታትን ኣናብርትን እውን ኣብ ትሕቲ እግር ጎይታ ኢየሱስ ሰገዱ። ብኣእጋሩ ነቲ ጸላኢ ዲያብሎስ ጽሒፉ ኣብ ባሕሪ ዮርዳኖስ ደርበዮ ናይ ኣዳምን ሄዋንን መጽሓፊ ዕዳ ደምሰሶ። ከመይ ጎይታና ኢየሱስ ብኢድ ዮሃንስ መጥምቅ ኣብ ባሕሪ ዮርዳኖስ ተጠምቀ በዚ ምኽንያት እዚ እዩ። ጎይታ ኢየሱስ ከምቲ ወንጌል ዝበሎ ኣብ ፈለገ ዮርዳኖስ ዮሃንስ ምእንቲ ኸጥምቆ ካብ ገሊላ ናብኡ ኸደ። ዮሃንስ ድማ ኣነ ደኣ ብኣኻ ኽጥምቕ ደሊ ኣለኹ እምበር ንስኻ ዶ ናበይ ትመጽእ እናበለ ኣይከውንን ይበሎ። ጎይታ ኢየሱስ ድማ ሓደ ግዜ ስሕደግ እዚ ንዓና ጽቡቕ እዩ፣ ነቲ ሓቂ ምእንቲ ኸንፍጽም ይግባአና እዩ ኢሉ መለሰሉ። ድሕሪዚ ዮሃንስ ሓደጎ። ኦ ክቡር ምስጉን ብርሃን እትገልጽ ወልደ እግዚኣብሔር ይቕረ በለለይ እናበለ ንጎይታ ኢየሱስ ኣጥምቆ። ነቲ ዘይድህሳስ ርእሱ እንዳሃሰሶ ማያትካ ኣብ ርእሱ ፈልሑ። ክብሪ ሲእና ዝነበርና ከዓ
ብጥምቀቱ ኣብ ልዕሊ ክብሪ ረኸብና ጎይታ ኢየሱስ ምስ ተጠምቀ ሽዑ ካብ ማይ ወፀ እንሆ ሰማያት ተኸፍትሉ መንፈስ እግዚአብሔር ከም ርግቢ ወሊዱ ኣብ ርእሱ ክቕመጥ እንከሎ ኣርአየ እንሆ ትዝርኤኽዎ ዝሕጐሰሉ ዘፍቅሮ ወደይ እዚ እዩ ዝብል ድምፂ እውን ካብ ሰማያት መፀ እዚ ወደይ ሓደ ማለት ሓደ ኣካል ሓደ ባህሪ ዳ እዩ እምበር እቲ ሓደ ወልደ ማርያም እቲ ሓደ ከዓ ወልደ እግዚአብሔር ክበሃል ኣይግባአን እዩ ወደይ ሓደ ዳ እዩ እምበር እቲ ኣብ መብልዕ ማል ዝተወልደ ካልእ ኣይኮነን እቲ መላእኽቲ ዝሰገድሉ እውን ካልእ ኣይኮነን ዝጠምቀ ድማ ካልእ ኣይኮነን እቶም ንኣእጋሩን ንኹሉ ኣካላቱን ዝወቕዕዎ ጸላእቱ ግና ኣብ ትሕቲ መርገጽ እግሩ ክኾኑ እዮም ኣይሁድ ድማ ካብ ብዙሕ መውቃዕቲ ኣካላት ጎይታ ዝተለዓለ ምስ ደኸሙ ንጎይታና ኢየሱስ ብገመድን ብፀጉሪ ርእሱን ሒዞም 305 ግዜ ጎተትዎ ካብቲ ዝወደቑ ክትንሳእ ኣይከኣለን እሞ ጭሕሙ ሒዞም ከዓ 28 ግዜ ሰሓብዎ ኣብ ምድሪ ኣተንሲኦም ጭሕሙ ሒዞም ብፀጉሪ ርእሱ ምስ ጎተትዎ 305 ግዜ ፀጉሪ ርእሱ ነፀይዎ ንጭሕሙ ከዓ 28 ግዜ ነፀይዎ ከምቲ ኣብ ቅድሚ መቃዝኡ ዘይዛረብ በጊዕ እዩ እሞ ከሳቂዎ ከለዉ በዚ መከራኡ ተቆጥዑ ተዛረበን ንሱ ድማ እቲ ንጹህን ፍቑርን ዓለም ከይተፈጥረ ዝተፈልጠን ዝተዳለወን ግንሸል እዩ ብዳሕራይ ዘመን ግና ምእንተና ተጋህደ ንሱ ድማ ሓጢኣት ዓለም ዘስተስሪ ገንሸል እግዚአብሔር እዩ ኣቐዲሞም ከምዚ ገይሮም እናደግደጉን እናሰሓቡን ወሲዶም ኣብ ቅድሚ ሃና ኣቆምዎ ስምዖን ጴጥሮስን ዮሃንስን ከዓ ይስዕብዎ ነበሩ ዮሃንስ ብወገን ሊቀ ካህናት ፍሉጥ ነበር እሞ ምስ ጎይታና ኢየሱስ ናብቲ ቀጽሪ ሊቀ ካህናት ኣተወ ጴጥሮስ ግና ተኸልኪሉ ኣብ ኣፍ ደገ ቆመ እቲ ወደ መዝሙር ዮሃንስ ወፂኡ ነታ ሓላዊት ኣፍ ደገ ኣዘራሪቡ ንጴጥሮስ ኣእተዎ ናይ ኣይሁድ ገላውን ወታደራትን በታ ለይቲ እቲኣ ብርቱዕ ቁሪ ስለ ዝነበረ ሓዊ ኣናኺሶም እናፀሓሩ ደው ኢሎም ይስሕኑ ነበሩ ጴጥሮስ እውን ምስኣቶም ሓዊ ይስሕን ነበረ እታ ሓላዊት ሰበይቲ ከዓ ንጴጥሮስ ንስኻ ካብ ደቂ መዛሙርቲ ሰብኣይ ኢኻ በለቶ ንሱ ድማ ኣይኮንኩን በላ ሊቀ ካህናት ሓና ንጎይታ ኢየሱስ ብዛዕባ ትምህርቱን ደቂ መዛሙርቱን ሓተቶ ጎይታ ኢየሱስ ከዓ ኣነ ኣብዚ ዓለም እዚ ብግልፂ ተዛረብኩ ኩሉ ግዜ ኣብቲ ኣይሁድ ዝእከብሉ ቤተ ጸሎትን ቤተ መቕደስን ክምህር እንከለኹ ብስውር ተዛረብኮ ወላ ሓደ የብለይን ስለምንታይ ንዓይ ተሓተኒ እቲ ኣነ ተዛረብክዎ ንሳቶም ይፈልጥዎ እዮም እሞ ነቲ ዝተዛረብክዎ ሰምዑ ንዕኦም ህተቶም ኢሉ መለሰሉ ከምዚ ኢሉ ምስ ተዛረበ ሓደ ካብቶም ደው ኢሎም ዝነበሩ ወታደራት ንሊቀ ካህናት ዶ ከምዚ ኢልካ ትምልሰሉ ኢሉ ንጎይታ ኢየሱስ ገጹ ጸፍዖ ጎይታ ኢየሱስ ከዓ ክፉእ ተዛሪበ እንተኾይነ ብዛዕባ ክፍኣተይ ምስክር ኮይንካ ክሰሰኒ ሰናይ ነገር ተዛሪበ እንተኾይነ ግና ስለምንታይ ኣብ ቅድሚ ዳኛ ተወቕዓኒ ኢሉ መለሰሉ ስለምንታይ ተወቕዓኒ ዝበለ ድማ እቲ ምስ ስጋ ዝተዋሃደ ኣካላዊ ቃል ዳ እምበር ስጋ በይኑ ኣይኮነን ጽፋዓት እቲ ወዲ ህያው ኣምላኽ ምስ ረኣየት ብምኽንያት ጽፋዓቱ ባሕሪ ረዓደት ማየተ ከዞን ሃደመት ሃና ከዓ ንጎይታ ኢየሱስ ብእሱሩ ናብ ሊቀ ካህናት ቀያፋ ሰደዶ ጴጥሮስ ኣብ ውሽጢ ኣትዩ መወዳእታ ናይቲ ነገር ምእንቲ ክርኢ ክሳብ ቀጽሪ ሊቀ ካህናት ርሕቕ ኢሉ ሰዓቦ ሊቃነ ካህናትን ዓበይትን ኩሉ እቲ ህዝብን ግና ክቐትልዎ ኣብ ልዕሊ ጎይታ ኢየሱስ ናይ ሓሶት መሰኻኽር ክደልዩ እኳ እንተጀመሩ ግናኸ ኣይረኸቡን ድሕሪ እዚ ብዙሓት ናይ ሓሶት መሰኻኽር መፁ ደኺሞም ከዓ ዘኽስስ ነገር ሰኣንሉ ደጊሞም ድማ ካልኦት ክልተ ሰባት መፂኦም እዚ ደኣ ነቲ ቤተ መቕደስ እግዚኣብሔር ኣፍሪሰ ብሳልሳይ መዓልቲ ካህንጾ ይኽእል እየ ዝበለን ድዩ በሉ ወንጌላዊ ማርቆስ ድማ ንጎይታ ኢየሱስ ናብቲ ጸሓፍትን ሊቃነ ካህናትን ዓበይትን ዝተኣከቡሉ መጋብኣያ ሊቀ ካህናት ቀያፋ ወሰድዎ ጴጥሮስ ከዓ ክሳብ እቲ ውሽጢ ቀጽሪ ሊቀ ካህናትን ርሒቑ ሰዓቦ ምስ ገላውኦም ከዓ ብወገን ሃልሃልታ ናይቲ ሓዊ ኮይኑ ይስሕን ነበረ ኢሉ ተዛረበ እቶም ህዝብን ሊቃነ ካህናትን ንጎይታ ኢየሱስ ብሓሶት ከሲሶም ንቐትልዎ ይደልዩ ነበሩ እንተኾነ ግና ምኽንያት ኣይረኽብሉን ብዙሓት እኳ ብሓሶት ዝምስክርሉ እንተነበሩ ምስክርነቶም ግና ኣይሓበረን ካልኦት ናይ ሓሶት መሰኻኽር ድማ ተላዒሎም ንሕና ነዚ ኢድ ዝሃነጾ ቤተ መቕደስ ኣፍሪሰ
بسالساي معلتي كالي إيد سب زي سرحو كهنتي كبل كلو سمعينايو إلهم تزاربو مس إزغلون مسكرنتهم أحبرن ليك كهنات قيافة خاء أما أكلت قبائي تنسيو نقويتا إيسوس عايد سمع عنده زياتهم كنزا أكل كخصوها خلو اتملسو دو يبلكان إلو حاتتو قويتا إيسوس قناسق إلو ولا حنتي ملسلون أتي لك كهنات دما دقيمو كريستوس اتود بروخ نسخا ديها إلو بمحتات كريستوس ودك زيابير نسخا انت خوينكا كتنقرني بهيا وكزيابير امحت اناكا اللغو بلو قويتا إيسوس كا أنا كريستوس كم زغونكو نسخا تبلا لخا إنهون ود سب عبيمان حيل إكزيابير تقميتو بدمنا سماي كمت كاللو ختريو وإيهم إلو ملسلو أتليك أكهانات دما كدانو كديدو إنه بقلوت صرفو سمعكم علىهم داقيم دا انتاي مسكري لنا مباركس انتاي تبلو بلوم كلاتون موتي قبو إلوم نموت فردوو عيهود كا نتي كابدك سبات ملكعو عزيو صبق زغنا قويتا إيسوس مراق من تغبز حلوم ماي أبعافو منا معقو نتي قهت أيريو حانت ساعات بهيوت دو كبل زخيل يلبون إلو تزارب اللو ملكعو 73 جزي مراقم تفقلو قويتا إيسوس قنا نتي تأيف مراقم مقبالو نتي بحاتيات تسألمن كبيع حاتيات استقابئن قصنا مناي حاقوس كبيع نغبرهو مراقم تتأيفو قصو أي ملسن نمتالح قويتا إيسوس 220 جزي تسأفعوو ببتر غاء رؤسو وقعوو كابزيح مدفعتون ببتري موقعتون استلعالي متالحو قوسيلو أي عينتو نافنجاون كام منجتات دم كونو أبرؤسون 72 عبيت أوصل نبرو اتهم نقويتا إيسو زحازو سبات قاتو بجرام تركي شفينهم إنا وقعو كريستوس ماني زو وقعكان تسفعكان سكتنا بيلنا إلهم إلا قاتو نبرو كالي بزوح تصرفو نبرو بيتروس أبدقة تقميتو كالو حانتو قال متيا نسخامس إيسو نازراو نيركا بلتو نسوغنا عبقدم كل هزبي نزي تبليو زولخي عيفلتوني إلو كحدا عبدقة وطيو خلو خاا كالي قوال رخبتو نتوم أو دو إلهم زنبرو سباتون زي مس إيسو نازراوي نيرو بلتهم نسوغنا نزي تبليو زولخي سب عيفلتوني إلو إنام حالك حدا قروب تسنح إلهم كا نتوم أو دو إلهم زنبرو سبات متيو من بيتروس نسخا بحكينات وغن إخا بأزرار بخا تفلت ألخا بلوو بدحرزي نزي سبزي عيفلتوني إلو محلن تراغمن شعو كالاي غزي يدير هونك قويتا إيسوس كا ملس إلوني بيتروس تأمتو بيتروس دمانتي دارهو كلتا غزي كينك 3 غزي كتكحدن يخا زبلو قال قويتا إيسوس كريستوس زكيرو رحق إلو كبكي جمرا قويتا إيسوس كان بيتروس نايت عسا بخاتو تقبلو نسالاسا حدا النابلة 3 غزي سرايلو قويتا إيسوس كريستوس محارن يقرب هالن سلازغونا مرات منك سميات كأهابو بتن كلن إيسوس كريستوس بسبنتوس تقبلن صوات ومكرا بمشنكارو بمسكالو أقلل إشوه بمدفعو نابسي أول بمرادو بغينات موغاو بمقبارو كل حاتياتي يقرأ تقبلو لي كابعدا كل حاتياتون كتلحنوني قوشوتي عابن منفس قدسن نزل عالم امحس اناكم اللهو كم اون امبتي دنقل مريم اللي منكي اللهو امين سبحات لإግዚአብሔር ልዑል ወላዲቱ ድንግል ማርያም ወለመስቀሉ ክቡር ወኃያል አሜን።